سلام و دروت گلیں راج، ہر کجا شاد و گل باتے، کدی ہم وتی زندا گم و سکی و سوری مگنداتے۔ گلیں چاروکاں، مرچی من گوں واجہ شیخ الحدیث مولانا عبدالعلیم کارانی صاحب ءَ گوں، مولانا محمد رحیم صاحب ءَ و مولانا بلال صاحب ءَ گوں یک سپرے ءَ در کپتگاں، روگاں دیم پہ دشت و گبد و ڈومب ءَ۔ اگاں شمارا مئے اے تامر دوست بیت، گڑا مئے اے تامر ءَ لائک بکنیت و مئے چینل ءَ سبسکرائب کنگ ءَ بے ہیال مہ بیت۔ و اشی ءِ ہمراہی ءَ گھنٹی ءِ جنگ ءَ ہم مہ شموشیت، دانکہ مئے ہرچ نوکیں تامرے شمارا آسانی ءِ سرا دست بہ گپیت۔ گلیں چاروکاں، انچوش کہ شما گندگ ءَ، ما یک میتگے ءَ سر بیتگیں، اے میتگ ءِ نام گبد ایں، بزاں کہ گبد ءِ میتگ ایں۔ ادا ما دکان ءَ داشتگ و مسیت ءِ ملا ءِ بابت ءَ جست و پرس کنگ ءَ ایں، پرچا کہ مارا گوں مسیت ءِ ملا ءَ کمو ملاقات ہم کنگی ایں۔ گلیں چاروکاں، ما اتکگیں مسیت ءِ ملا ءَ سر بیتگیں و ملا ءَ شریں وڑے ءَ مارا بیا بہ نند کت و مارا چاہ آپی کو۔ گرم ءَ سبارگ دارگ واسطہ باز سلاہ جتی کہ سبارگ ءَ بداریت۔ ما گوشت ما سبارگ ءَ دیما ریں، بزاں کہ ڈومب ءَ، پرچا کہ ڈومب ءَ مولانا رحمت اللہ ءَ مئے سبارگ ءِ بندوبست کتگ ءَ۔ ما واجہ ءَ اجازت کت و پس گاڑی ءِ ڈگی ءَ کت، چداں چہ در کپتیں دیم پہ ڈومب ءَ۔ گلیں چاروکاں، ما اتکیں ادا میرجت ءَ، شما گندگ ءَ اے میتگ ءِ ظاہر ایں، میرجت ءِ بازار ایں۔ مئے گاڑی ءِ گوات کم آں، گڑا ما ادا گاڑی ءِ ٹائراں گوات مان کنیں و سلامتی در کپیں دیم پہ ڈومب ءَ۔ گلیں چاروکاں، ما اتکگیں ڈومب ءِ میتگ ءَ سر بیتگیں۔ اے ڈومب ءِ بازار ایں۔ ڈومب ءِ بازار، بزاں کہ ڈومب ءِ لوگ کساس 50 آں، بلے ادا یک مزنیں دینی مدرسہ یے است۔ اے مدرسہ ءَ کساس 100 ءَ چہ برز گونڈو وانگ ءَ۔ اے گونڈو تانا ڈومب ءِ نہ آں، بلکیں ڈومب ءِ کش ءُ کر ءِ علاقہانی گونڈو ادا وانگ ءَ ایں۔ ادا پانوان ءِ ہم یک دو مکتب وانگ ءَ ایں۔ ایشی ءَ چہ ابید ادا یک ڈولدار و براہداریں مسیتے ہم است کہ باز وشیں اندازے ءَ جوڑ کنگ بیتگ و ظہر ءِ نماز ما ہمے مسیت ءِ تہا ونت و نماز ءَ چہ پد واجہ مولانا شیخ الحدیث عبدالعلیم صاحب ءَ گونڈو نصیحت کنان ءَ گوشت کہ اللہ ءِ کرا شمارا یک بلاہیں عزتے است، پرچا کہ شمئے دلانی تہا اللہ ءِ کلام ایں، بزاں کہ قرآن مجید ایں۔ و دگہ اخلاق و ادب ءِ بابت ءَ ہم پنت و نصیحت کتنت۔ ایشی ءَ چہ پد ما اتکیں مدرسہ ءِ کارگس ءَ سبارگ کت۔ سبارگ ءَ چہ پد ما واجہ ءَ اجازت کتنت و راہدگ بیتیں دیم پہ دشت کرمی ءَ، بزاں کہ صادق بازار ءَ مولوی ایوب ءِ حد ءَ۔ ناکو وشے جوڑے؟ ڈڈے وشے برابرے۔ حمل بازار کجام ایں؟ حمل بازار ہمیشہ ہاں؟ ہاں۔ دے خیر ہے دنے وا؟ وشے جوڑے برابرے۔ دے خیر ہے نا؟ ہاں، بس۔ گلیں چاروکاں، انچوش کہ من شمارا گوشگ اتاں کہ ما مولوی ایوب ءِ حد ءَ بزاں کہ میتگ ءَ روگیں۔ گڑا ما اتکیں مولوی ایوب ءِ میتگ ءَ سر بیتگیں۔ مولوی ایوب زیتا چہ حج ءُ عمرہ ءَ اتکگ، گڑا مولوی ایوب ءَ مارا حج ءِ ٹیکی بزاں کہ آپ زمزم و اودے حجوہ ءِ ناہ وارینت۔ ایشی ءَ چہ پد ما عصر ءِ نماز مولوی ایوب ءِ مسیت ءَ ونت۔ روگ ءِ وہد ءَ واجہ شیخ الحدیث مولانا عبدالعلیم صاحب ءَ مولوی ایوب ءِ مدرسہ ءِ سوبمندی ءِ واستہ نیکیں دعا لوٹت۔ مولوی ایوب ءِ ہم کسانیں دینی مدرسہ یے ات کہ آ پرشت ءُ پروش ءِ آماچ ات۔ سک کوہن ءُ قدیمی کوٹی اتاں کہ مولوی ایوب ہمے نزوریں دیوالانی چیرا وتی 15 ءُ 20یں گونڈواں درس دئیگ ءَ ات۔ مولانا شیخ عبدالعلیم خارانی صاحب کہ مئے مہمان ءَ، واجہ ءِ ہمراہداری ءَ کہ واجہ ءَ لوٹتگ ءَ کہ ما اے علاقہ ءَ دشت ءَ کرمی ءَ ادے مدرسہ آیاں، مکتباں، ادے مردماں، مہلوک ءَ بگنداں۔ ہمے نیت ءَ چہ ما ماسٹر صالح صاحب، مولانا بلال صاحب ہمراہی ءَ ما گبد ءَ شتیں۔ ایشی ءَ چہ پد ما اتکیں ادا حمل بازار، حمل میتگے مستریں کماشتریں مردمے آ واجہ ءَ گوں ملاقات بی۔ اے میتگ ءِ نندوک، آئی ءِ وتی چک ءُ نماسگ۔ اچھا گلیں چاروکاں، اے دیما یک میتگے ظاہر ایں، اے ملا فقیر محمد بازار ایں۔ ملا فقیر محمد ادے بنکی مردماں چہ یکے و باز کوہنیں مردمے و ایشی ءِ بازار ایں۔ ادی استیں وہدا بزاں کہ آئی ءِ چک ءُ نماسگ ہمدا وتی زندگی ءَ گوازینگ ءَ۔ وتی جند آئی ءَ انی اداں چہ لڈتگ ءُ شتہ پانوان ءَ، بلے آئی ءِ چک ءُ نماسگ انی ہمے میتگ تہا وتی زند ءَ گوازینگ ءَ۔ دیما ہمے میتگ کہ استہ سرمگیں درابول ءِ دیما مستریں میتگ ءَ، آ کہودا صادق ءِ بازار ءَ چہ مشہور ایں۔ اودا مولوی ایوب صاحب ءَ گوں مئے ملاقات بیتگ ءُ واجہ ءِ مدرسہ ءَ گوں حال احوال بیت، آئی ءِ طالباں گوں گند ءُ نندے بی۔ کہودا صادق میتگ ءِ کماشتریں مردم بیتہ و یک نیک تب و دینداریں و سخاوت والا مردمے۔ آ وتی قوم ءِ گموارتریں و ہمدردتریں مردمے بیتہ۔ واجہ ءِ عمر تقریباً 130 سال آئی مانش سرا لکھتگ۔ و ادے آبادتریں مردم یعنی آبادی گیشتر لڈتا، چیزے ایران ءَ و چیزے پانوان ءَ کلدان ءَ شتا و ہمے سیلاب و طوفان ءِ سبب ءَ انیگیں میتگ توکا اسکولے ہستیں اور دگہ سرکاری سہولیات چوشیں نیست۔ و ادے مستریں لوٹ واہش میتگ ءِ مردمانی روڈ ایں، سڑک ایں کہ 7 کلومیٹر ءَ روتیں، گوں مزنیں روڈاں گوں ملیتیں۔ اے روڈ ءِ بندوبست بہ بیت و اے میتگ ءِ مزنیں یک سہولتے بی۔ واجہ گوں مردماں گوں مل جل کو مولانا عبدالعلیم خارانی صاحب ءَ و باز خوش بیت و واجہ مردمانی شکریہ ادا کو۔ و مئے سفر مرچیگیں ہمے پیما۔ مولوی بلال صاحب، تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ مرچی تو سفری ءَ در اتکگے، اے سفر ترا چون لگت؟ منا اے سفر ماشاءاللہ باز وش لگے کہ ما یک عالم دینی ہمراہ بیتاں گوں مولانا عبدالعلیم صاحب شیخ الحدیث، حالانکہ بلاہیں شیخ الحدیث تو آئی ءِ اور مولوی محمد رحیم ءِ تو میں باز باز یعنی کہ شکر گزاراں کہ آیاں منا وتی ہمراہ کت اور ما اتکاں اے ملک چارتاں، حالانکہ اے ملک ما چہ منی پیدائش ءَ چہ رند اے ملک ما نئیتہ، یعنی کہ نہ اے جاگہ دیتگاں، نہ اے دشت دیتا، حمل بازار ہچ جاگہ نئیتہ۔ مرچی ماشاءاللہ انچیں انجوائے کو کہ منا باز پسند آتک اے علاقہ، اے دشت مردم، حالانکہ من وت دشت مردماں، لیکن اے علاقہ ما دی منا بھی پسند ات، محبت بھی ماشاءاللہ، غریبیں مردماں، مہمان دوستیں مردماں اور مہمان نوازیں مردماں۔ اکثر مئے دشت توکا یعنی کہ ہمے مردم دوستی اور محبت اکثر ہستیں اور شہرانی توکا منی خیالا باز کم ایں مردم دوستی اور یعنی کہ انسان گوما محبت۔ اے اکثر تر دشت اور کوچگ اور دیہاتاں توکا ملیتیں۔ مردماں بازیں ماشاءاللہ مئے عزت و احترام اور آہانی مہمان نوازی مئے باز کت۔ چی وانگ ئے؟ جز وانگ ئے؟ قرآن وانگ ئے؟ قرآن مجید۔ قرآن مجید وانگ ئے، حفظ کنگ ئے؟ ہاں۔ تلاوت چی کنگ ئے؟ ناظرہ۔ اچھا، ناظرہ وانگ ئے، ہاں۔ گلیں چاروکاں، انچوش کہ شما منی پشتا یک مزنیں کوہے گندگ ئے، اے سرومگیں درابول ایں۔ اے کوہ یک کپے ایران ءِ توک ایں و دومی کپ پاکستان ءِ توک ایں۔ اداں چہ ایران کساس 5 و 6 کلومیٹر دوری ءَ بیت۔ اد ءِ نندوکیں مردم خریداری ءِ واستہ گیشتر ایران ءِ بارڈر ءَ روانت، پرچا کہ اداں ایران سک نزیک ایں و اد ءِ مطلب پاکستان ءِ انچو کہ شہر گوادر ایں یا کہ جیونی ایں، اے سک دور ایں اداں چہ۔ مطلب انچو سالے یک رندے مئے ملک ءُ میتگاں الم کائے پہ تر ءُ گردگ ءَ، گڑا اداں مطلب ترا چون لگی، اے علاقہ ترا چون لگتاں و اد ءِ مردم ترا چون لگتاں؟ الحمدللہ باز اے علاقہ ءِ جند، اے علاقہ ءِ مردم منا الحمدللہ باز باز وش نظر آتنت اور دلی محبت الحمدللہ منی اریشان ہست کہ سال بہ سال کائین یکی دومی وتی مدرسہ ءِ خاطرہ کار، آ کار ہم بی اور ایشانی دومی مقصد مسترین ہمیشانی گندگ ءِ، ہمیں جاگہ ءِ، ہمیں زمین ءِ، مطلب آیگ اے پہ من یک مزنیں یک وشی ءِ موقع ءِ منا، من ایشرا سمجھی۔ منت وار واجہ۔ واجہ تو گڈسرا مئے قوم ءَ، مئے راج ءَ آخری پیغام چی دئیگ لوٹ ئے؟ آخری پیغام مئے ہمیش ایں قوم ءَ را، قوم مئے ترقی، قوم ءِ اتفاق، قوم ءِ تہا محبت، قوم ءِ تہا یکجہتی، قوم ءِ دلانی تہا شیرکنی یکے آدگر ءِ، ایشانی واحدیں علاج آ قرآن انت۔ قرآن ءَ کہ قوم کہ بیاری وتی گسائے تہا، وتی ماحول ءِ تہا، خود بخود ہما یک انقلابے، قرآن انقلابے، ہمائی تہا یک انقلاب، بے دینی گوں دینا بدل بو۔ نوں اودا محبت کئیت، نفرت ءِ جاگہا محبت پیدا بی اور عداوت ءِ جاگہا براسی پیدا بی۔ اے تمامینانی دار و مدار گوں قرآن ءَ انت۔ یک واحد طریقہ منی پیغام ہمیش ایں قوم ءَ را کہ ایش اگر لوٹنت گوں تہ الفت و محبت ءَ تو فضائے قرآن ءَ وتی ماحولانی تہا، گسانی تہا، زہگانی تہا ہمیشرا جاریش کو، خود بخود محبت کئیت، نفرت ختم، دشمنی و عداوت ختم، اور ترقی، دولت، ہستی، سکون، آرام، امن، چین، برکت، رحمت، اللہ تعالی ہما علاقہ ءِ تہا، ہما ملک ءِ تہا، ہما بستی ءِ تہا بی، آ دنیا ءِ تہا ہم ترقی کا، آخرت و آخرت۔ آخر دعوانا۔ جزاک اللہ۔ منت وار واجہ۔ گلیں چاروکاں، مئے سفر چمدا چہ آسر بیت، بزاں کہ ہلاس بیت، تو ما نی در کپتگیں، سلامتی روگا ایں میتگا۔ اگاں شمارا مئے اے ویڈیو بزاں کہ اے تامر دوست بیت، مئے چینل الم سبسکرائب بکنے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، شمئے لک منت واریں۔